سائين اسان جي به جڏهن وهي هئي، ماڌوري هن پاسي ڇڪيندي هئي. احمد خان سائين ڪيڏي لوڙ ئي ڪونه هڻي پر هي پتاشو هتي نظر ڪونه ٿو اچي. اڙي هي بنگلي جي حالت ڪئي اٿس. پتاشا! او پتاشا! او جيء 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 ڀوتار سائين جيء. اڙي ڪٿي مري ويهين؟ او ڀوتار هتي ڪنجڙيء ۾ پيو هوس. حال حوال ڏي ڇا آهي ڇا ناهي؟ حال احوال سائين خاص آ. خاص آ؟ ها تمام خاص اٿو. ڪهڙو خاص آ؟ هي تو وارو ڀاء گلڻ خان آهي نه؟ ها ها آهي. هي تو ڇان ڪلهه ته ٺلهيون خبرون پيو هڻي. خبرون پيو هڻي؟ باقي ڇا؟ هن وارو اهو پٽ جيڪو آ اهو جمعو. ها جمن وارو ڀائٽيو. پڙهي ڪونه ٿو آڱوٺو. پڙهي ڪونه ٿو؟ ڪونه ٿو پڙهي. خبر اٿئي ڇا ٿو ڪري؟ ڇا ٿو ڪري؟ چوريون ٿو ڪري. چوريون؟ ها ڪلهه به پاڙي مان هڪڙي جي ڪڪڙ چوري ڪري آيو آ، توکي ٻڌايو ئي ڪونه اٿس. اڙي احمد خان جو ڀائٽيو ۽ چوريون ڪري مون کي پاڙي پتيء ۾ بدنام ڪري. وري ٻيا ڪم ڏس نه، ٻارن کي ملن خرچيون، انهن کان خرچيون ڦريو ڀڄيو وڃي. ٺيڪ آ، اچڻ ڏي ان گلڙوء کي ته اڄ ڏسانس ٿو. چئي ته مان هينئر ئي نياپو ڏيو وڃانس هتان. وٺي اچيس بس، دير ڇا ٿي آ. پارو چڙهي ويو آ منهنجو، گهٽ ڪونه ڪندوسانس.